سئیں شارق والی سئیں دی خدمت دے وچ عرض کریساں، او تشریف گھن آسن، ساکوں اپݨا کلام سݨیسن۔ سارے شعراء کرام دی اجازت دے نال۔ تیݙے بدلݨ دا ݙکھ ہک پاسے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مورݨ دا ݙکھ ہک پاسے، تیݙے وعدیں دا ݙکھ ہک پاسے، دل تروڑݨ دا ہک پاسے۔ واہ، واہ، واہ۔ تیݙا رشتہ شارق غیریں دے سنگ جوڑݨ دا ݙکھ ہک پاسے۔ میکوں اڄڑݨ دا ݙکھ ہک پاسے، تیݙے چھوڑݨ دا۔ ہائے۔ ہک پاسے۔ توں نکھڑیں ہوش عقل خاک اچ۔ واہ واہ۔ ڳے مل تسلیم کریندا نئیں۔ واہ واہ۔ توں نکھڑیں ہوش عقل خاک اچ، ڳے مل تسلیم کریندا نئیں۔ میں تن تنہا تنہائی کوں ہک تل تسلیم کریندا نئیں۔ واہ واہ واہ۔ توں روح وچ رچ تے سو نکھڑیں، مشکل تسلیم کریندا نئیں۔ تیݙا نکھڑݨ تاں ہے سچ شارق، پر دل تسلیم کریندا نئیں۔ واہ واہ واہ۔ توں نکھڑیں ہوش عقل خاک اچ، ڳے مل تسلیم کریندا نئیں۔ میں تن تنہا تنہائی کوں ہک تل تسلیم کریندا نئیں۔ توں روح وچ رچ تے سو نکھڑیں، مشکل تسلیم کریندا نئیں۔ تیݙا نکھڑݨ تاں ہے سچ شارق، پر دل تسلیم کریندا نئیں۔ واہ شارق صاحب، کیا بات۔ تے ہک سرائیکی دی غزل تے عطا تھیوے، بڑا۔ میں رات تیݙی تصویر نال جھیڑا لاتے۔ اچھا۔ اچھا۔ میں رات تیݙی تصویر نال جھیڑا لاتے۔ تصویر نال جھیڑا لاتے۔ سمجھ میں اپݨی تقدیر نال جھیڑا لاتے۔ اچھا۔ میں رات تیݙی تصویر نال جھیڑا لاتے، سمجھ میں اپݨی تقدیر نال جھیڑا لاتے۔ اے زلزلے، سیلاب، طوفان، ٻیا کیا ݙیکھسیں۔ اے زلزلے، سیلاب، طوفان، ٻیا کیا ݙیکھسیں۔ کل ولا تیں فقیر نال جھیڑا لاتے۔ ٻیا شعر ہے، تیݙے در تے میں بعد اچ آیاں۔ تیݙے در تے میں بعد اچ آیاں، پہلے میں اپݨے ضمیر نال جھیڑا لاتے۔ پہلے میں اپݨے ضمیر نال جھیڑا لاتے۔ تیݙا رانجھا میݙی لیلیٰ ݙو کیوں ݙیکھدے؟ تیݙا رانجھا میݙی لیلیٰ ݙو کیوں ݙیکھدے؟ مجنوں نے ہیر نال جھیڑا لاتے۔ ایں عشق دے سئیں میدان دے وچ، اے سئیں، اے عشق دے سئیں میدان دے وچ کئی لوگ اتردے رہ ویندن۔ کئی کھیݙ اتھ جیت تے ہر ویندن، کئی جیت تے ہردے رہ ویندن۔ توں اتنا پیا پریشان نہ تھی، اے حال گزردے رہ ویندن۔ زندگی دی شارق خیر ہووی، ہتھوں باز اݙردے رہ ویندن۔ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، کھلاوݨ آلیں کوں کیا آکھیجے، نچݨ آلیں کوں تاں نیچ آہدو، نچاوݨ آلیں کوں۔ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، کھلاوݨ آلیں کوں کیا آکھیجے، نچݨ آلیں کوں تاں نیچ آہدو، نچاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ واہ۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتن۔ سمجھا تے سی، سمجھا تے۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتم۔ ہئی حد دی حد یا سرحد ہئی، جیڑھی آ ڳئی اے کر پار۔ واہ واہ۔ یار ہمت ہے۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتم۔ ہئی حد دی حد یا سرحد ہئی، جیڑھی آ ڳئی اے کر پار ݙتم۔ رہے 30 تے قرض نہ پاݨی دا، میں شارق قرض اتار ݙتم۔ جیلے ٻݙݨ لڳاں ول 30 اپݨی دریا دے منہ تے مار ݙتم۔ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ شارق۔ واہ واہ۔ اڄ مہربانی۔ اڄ وارث صاحب دی فرمائش تے ݙوہڑا سئیں۔ ساہ ساہ تے میݙے جیوݨ دی ترٹ آڑ پوندی ہئی پیریں وچ۔ ساہ ساہ تے میݙے جیوݨ دی ترٹ آڑ پوندی ہئی پیریں وچ۔ ہن رلدے پیریں نیر جیلے اکھ تاڑ پوندی ہئی پیریں وچ۔ تھی پندھ توں صدقے سک پندھ دا، پا ساڑ پوندی ہئی پیریں وچ۔ جتھ شارق میں ڈھہہ پوندی ہم، ونڄ دھاڑ پوندی ہئی پیریں وچ۔ آخر دے وچ سارے ݙیکھݨ والے دوستیں کوں گزارش ہے کہ اساݙا چینل بے ملک نواب، اساں سرائیکی زبان دے فروغ کیتے، فروغ ادب کیتے تے ادبی شعور واسطے چینل کھولے سے۔ تاں سارے سرائیکی بھراویں کنوں گزارش ہے، اساݙا چینل سبسکرائب وی لازمی کریسو تے نال بیل آئیکن کوں وی دبا تے اساݙی حوصلہ افزائی کریسو۔ مہربانی۔